انا في 2011 بدات حاجه اسمها الحزب الكوميدي عشان انا كنت عايز اطلع على المسرح، وما عرفت الشباب ربنا كرمهم احمد حسام سافر كبيره صاحب مكان احمد حسام هو اما اكتشفت اللي هو فتح مكان زي ده انبسطت جدا عشان انا بقالي 7 سنين بحاول وبعافر وبحفر في الصخر لتطوير صناعه الستاند اب كوميدي في مصر. What's up everybody? My name is Hashem and Garhy and welcome to Life of a Comediapreneur. What is a comediapreneur? I don't even know. I'm just joking. I fused the two words, entrepreneur and comedian, together, and guess what I made? A comediapreneur. Yeah, so basically, I'm a comedian. I've been doing this for 9 years, stand up here in Egypt. I'm trying to rep Egypt like Drake be repping Toronto. I want to thank everybody from the city for coming out tonight. I gotta represent Cairo like he does it. And this video that I'm making right now is gonna be a series of videos called Life of a Comediapreneur, and it documents my journey. This is a vlog. I'm gonna showcase basically the life of the journey of what it's like to start a comedy company in Egypt. Inshallah, God willing, of course. And become Egypt's comedy factory, and just taking the steps into building this huge thing that I have in my head. And hopefully you guys will tag along for the journey because it's epic. It's going to be epic. It's been 7 years, and you know, why not start documenting like Gary V said, like my boy Gary V. Gary V. Document versus create. Telling me to document. So I'm gonna be documenting because I'd be investing in his books. So I hope you guys enjoy the journey. Tune in, and for me to tell this story for episode one, we're gonna have to go back. And it's gonna be very serious. So let's go back to 2011. So probably wanna give you some context. So the clip that I'm about to show right now is circa 2011, where the first preview of the Hizb comedy show, I'm promoting it because it was in a time where everybody was doing things and I had to do it, and this is just a preview, and I want you to tag along for the journey to see all the people that we met and everyone that we had the pleasure of being around, from going from a local scene to going to the international scene. Tune in and enjoy the journey. See you in the next one. I'll be narrating. I'll be the guy narrating. Peace. Hey, what's up, everybody? This is Hashem Garhy, aka Hashem Mike. I wanted to invite you guys cordially to the Hizb comedy at McCann on the 19th, inshallah speaking. I want to see you guys there. We're going to have Ramadan drinks, kaka dizi and the heezy, tamra hindi, tamra masri, all the tamra you can think of. So come join us, please, for a good time and show your support. Hizb comedy, Egypt's first comedy club. Let's see what these guys are doing here at the comedy show in Muslim Barat. Can't see what's going on. See this shit on myself. Dude, here it is. Noise, here we go. All right. The comedy club, right? How will comedy club must? لازم كده لازم this is part of the كنت عايز اشرح لك ده يعني documentation للرحله كلها بتاعت الستاند اب كوميدي. فانا بدوكيمنت كل الشباب بقى، مش انا بس كهاشم، لما في شباب ايه عم ده مكان اسمه 19 حد فاهم مطور السين فاهم. I said all that بالكاميرا كده. ازاي يا اشرف؟ ازاي this is new. فبس this is part of the series اللي انا بعمله، عشان كده انا بحب الشاشه عشان اشوف انا بصور ايه صح ولا غلط. There we go. فبس فبس this is Ahmed Khairy. ما اعرفش انت
لا احمد خير ستاندر كوميديان ذس جاي بقالك سنتين صح؟ لا اربع سنين شباب كبر والله يا جماعه ده محمد اشرف شباب كبر محمد اشرف ادينا بس مقدمه عن نفسك من فضلك في السريع 30 ثانيه مش اكتر عشان انا ما عنديش لا بهزر بس اقرب لك عشان انت انا محمد اشرف بوم There you go يا جماعه ده محمد اشرف عشان احنا مبرمجين بالجمدره نعم جمدان ما اقدرش عشان ذيس از يو نو عشان بنعمل ديوس يعني عارف الديوس عارف صغيرين قوي لسه شغال معايا نفس الويف لينس عارف الويف لينس يس وير باك ستيج ات 9 شارع عدلي ذا فيرست كوميدي كلوب ان ايجيبت اي سي ات فاوندر اوف حزب الكوميدي اي دونت ايفن جيف ا فوك يو نو وات ام سينج شيت ريم نبيل يا جماعه ريم ناس هتفتكر ان انا مجنون فشخ ان انا بعمل كده بس عم بجيب فوك يو نو واي كوز ام هاشم كارحي كوز ذي ار ريل يس احنا بس من الكوميدي بنعمل اي حاجه مجنونه ومحدش يعمل اي حاجه 9 شارع عدلي ما يس عدلي ما هو ده ميوزك فيديو فشخ عارف لو عملت ميوت فاهم واتكلم وعملت كده اللي هو الشباب بتعمل يا جماعه دي اول حفله باول كوميدي كلاب في مصر اول كوميدي كلاب في مصر بس اول حفله اعمل 9 بصباعك اعمل 9 بصباعك عشان تبقى جنجستر اعمل 9 ازاي؟ معرفش اعمل 9 ازاي؟ هي كده 9 اهي بوم 9 وبعدين انا اول شويه تسعة شارع عدلي مره قصه احمد خيري معايا اللي انا شفته مره في الجمهور عندي ولقيته بيضحك جدا وبيشجعني جدا when I was just doing my comedy in Arabic and shit so you know what I'm saying ده اللي بيحصل لما بشوف مسرح او في حياتي عشان انا ما اتربيتش هنا فانا السنس اوف هيومر يعني ايه سنس اوف هيومر بالعربي؟ الحس الفكاهي I don't have the حس الفكاهي المصري يعني have it يعني بس يعني لسه ما بلغش يعني فبس فانا كنت سمعت الضحكه الجميله بتاعته دي وبعدين كنت مش عارف I wanna see if we're doing weird we're good It's good. It's been one. كل ده كان بقاله دي انا كان عايز بقالي 10 دقايق بتكلم ما بشوف فيه. مرة شفت عشان كان في ايفنت برضه من حزب الكوميدي بس ده كلمة من خمس سنين او حاجة. خمس سنين؟ فعلا عالي النوع ده يا جماعة I didn't know it. ايام كنت يا جماعة لازم اروح الجيم. الستاند اب كوميدي عامة فعرفت ان في حاجة اسمها حزب الكوميدي. طبعا لو عندي لما دخلت المجال بقى يعني انا لازم اخد شوية عن كتير بشتغل مع نفسي لحد ما حضرت اول هدوم لايك ليا من خمس شهور كوميدي يس It's so awkward on camera. I'm like, this shit. Wow. بس احنا يا جماعه we have fun. مش عشان انا مش متربي هنا. احنا بنعمل لكم الفن. احنا بنعمل الفن. 9 شارع عدلي. Yes. 9 شارع عدلي. المكان ده هيتكتب في الكوميدي قريب 9 شارع عدلي. Stop it. بطل بقى كسفتني بالذوق برو. This guy is so. هو هنا يا جماعه. Oh my god. تحس ان هي فاهم عامله بريك دانس. سلم على الكاميرز حمزة بهاء the black motherfucking savage boy عامل ايه؟ حاجات كتير ازيك عامل ايه؟ ريم جميل يا جماعة جميل يا نبيل يا قول لهم كلمتين مفكرة احساس كوميديان حقيقي بعود من الله بتقرب ليه؟ وجيت اسمك ايه؟ عرف نفسك بس عشان نحلم عليك سولياكا سو سلو سلو Slow. Kia. Tom. Tom. So like how Tom? Slow. Fuck, this is so hard, man. Yeah. Slow. Slow. Kia. Tom. Kia. I feel like I'm about, يعني بقول لغة
حاجه بقى ايه يا عم بس معاك سو لايك ات هوم سو لايك لا لا سلو سلو كيا كيا هوم هوم سلو كيا هوم سلو سلو كيا هوم six and a half hours later سلو كيا هوم سلو كيا هوم سلو كيا هوم وات هي ديد ات مان يا 15 سنة يا جماعة النهاردة 15 سنة في هاشم من ايجيبت وات دول طلعني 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 عشان انا النهاردة اكتشفت ان انا 15 سنة في مصر النهاردة this day it's not coincidence لازم اطلع اقول للناس لازم اطلع لازم اطلع لازم الناس بتقول لي انت في كور ليه؟ عشان انا في مصر ام الدنيا حمزة بهاء يا جماعة the black santa savage killer انا منهم كده وانا هزود بس حمزه بهاء جايز يا جماعه كوميدي حمزه بهاء يا جماعه ذا بلاك سنت زي ما اتعرفت عليه على يو نو مان يس اي لايك اي مان ذس جاي انت الراجل ده يا جماعه بدا ينظم حفلات وفكرني بنفسي وانا صغير من خمس سنين كده شفته وهو صغير كان شكله عامل ازاي؟ This guy. بدي كلمتين على الستاندر كوميدي في مصر. انت موجود في مصر قبل الستاندر كوميدي اصلا. بقالك 15 سنة. ايه ده؟ ازاي؟ عرفت ازاي؟ سبحان الله اخمن. حمزة بهاء يا جماعة is a motherfucking cool guy. ما عملتوش اد على الانستجرام. واتس يور انستجرام؟ ايه؟ الانستجرام بتاعك ايه؟ حمزة بهاء. ما فيش اي. اعمل كده بقى. روح لاشرف تقول له دلوقتي قول له خد المكان اشرف قول كلمتين كده قبل ما تطلع كلمتين This guy the excitement يا جماعه that is standard comedy that is standard comedy in the motherfucking Egypt يا جماعه life of comedy if no represent what انا بحاول اعمل كده انا بص انا هنزل الحلقه دي like of a comedypreneur episode 1 because 15 years in Egypt ف ما هنشوف if it gets views if it doesn't no خلاص خلصت اوكي نبيل مين نبيل كلمتينرز ريم يا جماعة she just bombed this is what we call standard bombing بومينج بالعربي يعني خيشة يا جماعة سوري انا حفلة حلوة الناس بس ما عندهاش تفهم دي ما عندهاش سمعت يو مين اللي انا بس بقرب لك عشان المايك هنا عشان في حاجة اوكي في حاجة اسمها سكسين دي بنعمله لما قلت لما الناس تقول في حلو فاحنا ممكن نعمل كده لما نقول في حلو بس سكسين شكرا كلام قوي من ست كويس وات فاكينج بس يا جماعه السوسي بعد اذنكم عشان الانسه ريم احنا بنشتغل الست دي بتشتغل شي وركس ذس جيرل شي وركس اند شي رايت اند وبتعمل حاجات كويسه وبتطلع على الماتش عشان تضحك وبتخاف من الكلام فيا جماعه سوسي نصيحه من ريم نبيل الكوميديان كوميدي سنترال سيزون 2 الموسم الثاني صح؟ ولا الثالث؟ سيزون الثاني صح؟ ايوه اوكي كول فيا جماعه بليز سوسي البنت يعني بتحاول تضحك الناس يعني هي بتحاول هي لسه بادئه بس بتحاول ده كنت امبورت تقريبا سنه بس ده من زي ده ايه بقى من ساعه ما بدات ريم نبيل للاسف اي كانت سي اللي هي تلميذي بس هي في الحزب الكوميدي هاي فايف ايه انا النهارده بقى لي 15 سنه في مصر اتس فيري انترستينج فور مي تو بي هير فور 15 ييرز اند 15 سنه في مصر 15 ييرز ان ايجيبت 2003 to 2018 today, July 27th. I've been here for 15 years. I'm a social son. What? يا عم مش بفكر بالانجليزي يا عم وماله يا عم بفكر بالانجليزي يا عم في ايه وفي ايه اتفضل محمود يا ترى اسمه محمود يا جماعه استنى بس عشان نظبط ستاند اب كوميدي انا طلعت ثالث ورشه والدتي دكتوراه في الاقتصاد الزراعي كلام جد؟ اه والله فعلا؟ دكتوراه Are you serious؟ على الطبق بالتمام هاشم بالنسبه لي اسطوره يعني الراجل ده بيحور الراجل ده كدامه ما تصدقوش على الطبق بالتمام
هو مش متجوز اصلا بيحور. انت عارف يا جماعه الراجل ده بيحور كده في ناس تعرف تحور ولا انت اتمنت؟ لا انا مش طبعا طلعك وحش قدام الله يبارك. انا عارف انت وحش في الحقيقه. لا بعد انا مش كيلينج. هاشم امريكاني جدا. انا مش امريكاني. بيفكر بالانجليزي يعني عارفين ان احنا الكتب بنتمنى ان احنا نقراها زي الافلام كده. هاشم طب مش عرفك ان انا بحب ان انا يعني اتمنى ان انا اقرا الكتب العربي. انا بتمنى انا عايز اقرا الكتب العربي. انا يا عم شكرا شكرا فضل. بس طبعا. لا بص عندنا مثلا في مصر يا جماعه انتوا عارفينه اباوت الميه ما تخش على العطشان يا جماعه. عايز اروح على سر كبير راجل ده من بعد ما تخش من ال 10000 فانز اللي احنا نعرفهم عشان ده هو 200000 على فكره. ها 215000 على فكره. هاشم كان في امريكا تتورط مع المافيا تقريبا بروكلين مش فاكر او شيكاغو. شيكاغو صح؟ حوالي شيكاغو يا كلاب. ايوه هو ده. فهو جه مصر عامل نفسه كوميديان. ده الفكره اللي انا متاكد عنها. تقريبا مين متورط؟ الراجل ده المفروض بيطلع يضحك الناس يا جماعه. مش بيكلمكم ازاي؟ ده كوميديان يا جماعه؟ ده كوميديان؟ وبذمتك ده كوميديان؟ عامل عليه ماتيريال؟ تلت ساعة؟ انا هنطلع اللقطة هتطلع. يلا سلم على الكاميرا عشان احنا هنعمل اللقطة. هنعمل قفشة يا جماعة انا ومحمد اشرف الفنان يا هنطلع هنلف حواليك هاي فايف وانزل ماشي. سقفة يا جماعة سقفة كبيرة. انا مره بقى بروح بين انا قعدت يومين احوال مش عارف ايه والله حصل يومين شايف كل حاجه تجيني خلاص عادي باظت بس انا بقى وبعدين دلوقتي You have his palms are sweaty, he's weak, palms are heavy, there's vomit in his sweater already. His mom's been dirty. Do it, do it, do it, do it again. All right. So thank you, my son, my fucking man! All right. ازيكم يا جماعه ايه الاخبار؟ السقفه الكبيره دي انتوا قعدتوا للاخر بجد. مين هنا يعرفني؟ مين هنا يعرفني؟ هم بس الكوميديانز بس بقيه الناس طيب انا ما اعرفكمش برضو. السقفه دي يا جماعه بطلت. انا النهارده بالصدفه عرفت ان انا بقالي 15 سنه في مصر. السقفه الكبيره مصر ما بتفكرش. انا اسف على اللفظ. انا متربي في امريكا واول ما جيت مصر حضرت فرح خالي ولقيت كل الرجاله بيرقصوا مع بعض فلقيت الدنيا غريبه شويه بالنسبه لي. المفروض في سوكسي هنا على فكره. المفروض انا حسبتها. نو اوكي خلاص لسه بحاول افهمكم بقالي 15 سنه محتاج 15 تانيين عشان افهمكم عشان انتوا تفهميني ولا لا؟ عادي انا مش محرج انا بقالي كتير بعمل الموضوع ده فمش زعلان. انت كويسه؟ الحمد لله الحمد لله. يس I love it 15 years. طيب الناس بتمشي. انا حبيت بس اقول كلمتين. انا ما كنتش عايز اطلع اقدم. انا فعلا عرفت ان انا بالصدفه النهارده 15 سنه بس انا حبيت اقدم رساله. انا في 2011 بدات حاجه اسمها الحزب الكوميدي عشان انا كنت عايز اطلع على المسرح. ولما عرفت الشباب ربنا كرمهم احمد حسام سقفه كبيره صاحب مكان احمد حسام هو اما اكتشفت ان هو فتح مكان زي ده انبسطت جدا عشان انا بقالي 7 سنين بحاول وبعافر وبحفر في الصخر لتطوير صناعه الستاند اب كوميدي في مصر. فانا في 2011 عملت الحزب الكوميدي وده اول كيان للستاند اب كوميدي في مصر. وبالمجهود الحمد لله انا مبسوط ان انا بشوف الشباب دلوقتي طالع من غير ما انا منظم حفلات. انا بنظم حفلات بقالي 7 سنين ولسه ما وصلتش ان الكوميديا ما تاكلش عيش يا جماعه. اكتبوا الكوميديا مش بتاكل عيش في مصر بس بالاماكن زي دي والثقافه وانتوا اللي انتوا بتساعدونا ان احنا ننشر الصناعه دي فعلا في مصر.
واللي انتوا بتيجوا وتحضروا لنا وبتقولوا للناس ولاصحابكم ان احنا ننشر صناعه ستاند اب كوميدي هنا في مصر كان مهمه جدا، وعشان احنا شعب ايه؟ ابن ايه؟ ابن ايه؟ ها؟ نكته. الله يفتح عليكم. فاحنا هنكلمكم بلغنا النكته عشان نعلي مستوى الوعي بتاعنا، عشان فعلا احنا هنا في مصر بلد عظيمه جدا. انا مش يعني انا مش بقول كده عشان انا بحاول احسسكم بالوطنيه بتاعتي، انا بحب البلد جدا، بس فعلا اي لاف ستاند اب كوميدي وشايف ان احنا ممكن نعمل تاثير ايجابي عشان انتوا بتيجوا وتساعدونا. شكرا يا جماعه ليكم. انا اسمي هاشم الجرحي، وسقفه كبيره للمكان وسقفه كبيره لكلكم، وبجد مسيم. شكرا. السلام عليكم. مش هقدر اضيف المايك عشان الكوميديا ما تاكلش عيش. احمد خيري. دي اول حفله رسميه، اول كوميدي في مصر في شارع عندي. صفقه كبيره جايز. شكرا جدا لكم كلكم النهارده، وشكرا لكم لحد الاخر، وان شاء الله عندنا ايفنتات الفتره اللي جايه، مش سنه كوميدي بس، حاجات كتير جدا طول الاسبوع. طب انا على البيتش، وشكرا جدا لكم سنتونا كل ده. شكرا يا جماعه. انتم نجوم مش احنا. No? Okay. Man, it's over, man. What do you feel? How do you feel? Tell me how you feel. I'm مبسوط جدا. مبسوط جدا. أول حفلة في الكوميدي كلوب كانت لطيفة الحمد لله. تاريخ يعني. عشان موجود. على فكرة مش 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 صدفة إن هي تبقى 15 سنة. دي حاجة حلوة. أول حفلة. This is crazy. This is nuts. الحمد لله. الحمد لله. أنا عندي ربنا جايز. The fucking motherfucking مؤسس. مؤسس motherfucking مؤسس. أنت إيدك أنت أكبر. ممكن أنت تصرف. مؤسس. This guy مؤسس التسعة شارع عدل يا جماعة. This guy هو طويل قوي. وأنت سايد توك سايد توك جايز. انا ام فيري هابي، انا فخور جدا ان انا من 7 سنين بدات الحزب الكوميدي، ودلوقتي ام ان اما يوم ال 15 سنه ليا في مصر، وبعدين هنا انا واقف انا ستيج انا كوميدي كلوب. انا فخور جدا، مبسوط جدا. Very happy to be here. This is Life of a Comediapreneur. My name is Hashem and Garhy. My name is Hashem and Garhy. This is my new series, Life of a Comediapreneur. Follow me on the Instagram, son. Follow me. What? Sorry. أنا لوحدي، ما حدش لقى بيا. حلو، شفت النطة دي؟ اسمك إيه؟ أنت جمهور؟ جمهور ولا كوميدي؟ لا هتس. هتعلمك أهو. استنى بس عشان نفكر. الراجل ده عايز يبقى كوميدي يا جماعة، هكلمه أوف كاميرا. Tune in next time, next week, for another episode of Life of a Comediapreneur. Yeah. Thank you guys for watching. That was episode 1 of Life of a Comediapreneur. I hope you enjoyed it. This will be a weekly thing, like I mentioned in the intro. So please subscribe, like it, share it, put it everywhere. Tag along the journey. It's going to be really, really sad and full of tears. And it's going to be epic. I'm gonna be funny because it's full of comedy, because I'd be comediapreneuring, and I hope you guys enjoyed it. Tune in next time for episode 2. Peace. And as always, my name is Hashem Garhy, and salam alaikum.